كنت عايز اسال مستر روكيتش برضو، شايف عمليه الاعاره ثلاث لاعبين من قطاع الناشئين للدوري، تشيكي، محمد بيسو، ميدو، ومصطفى فوزي، شايف الاعارات دي ازاي خاصه بعد النادي الاهلي ما حققت نجاحات كبيره، لكن كانت اعارات داخليه، دلوقتي بدات الاعارات يعني خارجيا في دوري تشيكي، وهو كمان من التشيك. Tak, tak samozřejmě využili jsme nějaké jeho propojení díky tomu, že jsem z České republiky, tak jsme využili možnosti, které tam jsou i ve spolupráci s mým agentem. احنا استغلنا طبعا الامكانيات الموجوده ان انا من جمهوريه تشيك، جنسيه تشيك، فاستغلت طبعا العلاقات اللي عندي هناك، وبرضه استغلت الوكيل بتاعي كمان في تشيك. A je to tak, jak jsme se bavili o té škole, tak v podstatě, když ty kluci potom ukončí tu univerzitu, tak ta zkušenost hrát nějakou dobu v Evropě pro ně může být klíčová. Je to třeba vidět na tom hráči, který momentálně hraje za Smoha, který ze zkušenosti z Čech dneska má jakoby komplexní, ucelený a může se sám zlepšovat. To je vždycky dobrá zkušenost. Fahna lama nikallim hatta lama kallimna an al qita al nashin da ya'tabar al jam'a aw al farq musabit ta'tabar al jam'a bta'at al qita فان اللعيب يروح اوروبا فممكن يكتسب خبرات كبيره بعد كده تساعده تكون اساسيه في الكارير بتاعه في كره القدم، وده كان واضح جدا في احمد عبد القادر دلوقتي بيلعب مع طبعا مع سموحه وعامل وعامل اداء هايل ناجحه في تشيك كمان، وكمان على المستوى البدني كمان رجع حاجه رائعه. Samozřejmě, protože my máme, pro nás jsou obě cesty správně. Buď se ten hráč vrátí sem do Egypta a bude mít tu evropskou zkušenost, čímž jeho hodnota stoupá a bude použitelný buď pro A tým nebo pro prodej do ostatních týmů, a nebo zůstane rovnou v Evropě a opět je to jako zajímavá cesta. طبعا احنا عندنا سكتين، والسكتين يعتبر مكسب للنادي الاهلي. اول حاجه ان اللعيب يكتسب خبرات هناك وياخد يكتسب خبرات جديده من جو جديد، واما يرجع جاهز للفريق الاول او يتباع داخل مصر للانديه او تعمل له اعاره او يكمل في اوروبا، ودي طبعا حاجه مثيره لبعض الالعاب الترفيهيه دي في بدايه الموسم. دي فتره الاعداد في الصاله. My jsme teď rozdělili přípravu na tři části, jo? Takže ta první část je vlastně věnovaná této fyzické průpravě, aby ty hráči byli odolnější vůči zranění. احنا فترة الإعداد دلوقتي في الموسم الجديد قسمناها لثلاث مراحل، وأول مرحلة دي خاصة بالجزء البدني، تجهيز اللاعبين بدنيا بحيث إن احنا نعمل لهم وقاية ضد الإصابات بعد كده إن شاء الله. Souboje jsou ve fotbale čím dál tvrdší. Hráči musí zvládat pádovou techniku a opět tady platí, zraněný hráč se nerozvíjí. الالتحامات طبعا دلوقتي بقت كتيره جدا في كره القدم، واللعيب لازم يتعلم كمان ازاي يقع صح عشان ما يتصابش. وعايز اعيد تاني ان اللعيب المصاب ده بيبقى خساره للنادي.